Donc, je reprends là où je me suis arrêté dans la vidéo précédente. Donc, قريت les éléments de A ou B. Maintenant, نحسب euh, les composantes de C. Donc, on va faire deux boucles d'abord pour I allant de 1 à N. Faire toujours dans le point virgule. Après, pour J allant de 1 à N. Faire. نحط الفان بور ومن بعد نكسبليكي واش راح ندير في داخل لي بوكل هاد. Donc, عندي I parcourir les lignes de C, J parcourir les colonnes de C. Maintenant, pour la ième ligne et la jième colonne de C, راح نحسب le produit scalaire. Le produit scalaire, c'est une somme de multiplication. باش نحسب une somme de multiplication, واش راح ندير؟ initialiser d'abord بزيرو. C'est un classique, c'est-à-dire كيما تحسبوا une somme toujours كيما تحسبوا une somme une boucle, toujours initialiser une variable بزيرو ومن بعد تاكيموليو فيهم. Donc لهنا واش راح ندير؟ نقول C la ième ligne et jième colonne reçoit 0. Après, la troisième boucle, راح t'accumuler في نص la valeur هذه. Donc la variable est C, راح نaccumuler في C et G. Donc ندير pour نزيد une troisième variable parce que لما تستخدموا دي بوكل امبريكي c'est presque une règle fixe في 99.99% من الحالات. Il ne faut pas utiliser la même variable. يعني استخدمتوا الاي في لابوكل الاولى ما لازمش تستخدموا الاي في لابوكل الثانيه لما يكونوا لي بوكل في نص بعضهم. دونك لما تكون عندكم اون بروميير بوكل باي لا دوزيام بوكل ما لازمش تكون باي. لما يكونوا عندكم بروميير بوكل باي دوزيام بوكل بجي لا تروازيام بوكل ما لازمش تكون باي وجي. دونك ندخلوا اون تروازيام فاريابل درك نستخدموا كا مثلا بور كا الون دو 1 ا 1. واش درت؟ غلط طلعت في ليني برك de 1 à 1 faire fin pour. Donc لهنا نورمالمون راح نكمل في C. نقول C et G reçoit نفسه بعد plus pardon plus la multiplication de deux termes, donc un terme A et un terme B. Je vais mettre pardon je vais mettre A fois B برك mais il faut mettre des indices هنا. دونك قلنا لما نحبوا نحسبوا ليليمون هذا مثلا كيما حسبنا ال20 في الأ كانت لا ليني ثابته صديق العناصر راح نخدم بهم راح يكونوا في الايام ليني وفي البي كانت لا كولون هي اللي ثابته. دونك العناصر اللي خدمت بهم كل كانوا في لا بروميير كولون توجور تروازيام ليني دو ا بروميير كولون دو بي. الشيء اللي كان يتغير سور لي ليني لي كولون ان ميم طون صديق لهنا لما نكون عندي راح نضرب لا كولون الاولى تاع ا راح نضربها في لا بروميير ليني تاع بي ومن بعد لا كولون الثانيه تاع ا في الدوزيام ليني تاع بي والثالثه تاع ا في الثالثه تاع بي. دونك الكا راح يتغير سور ا اي بي ان ميم طون. باغ كونطخ لا ايام ليني راح تبقى ثابته اي لا جيام كولون راح تبقى ثابته. دونك نقول ا لا ليني اي تبقى توجور ثابته بالنسبه للسي اي جي بيان سور. باغ كونطخ لا كولون هي اللي تبدل هي راح تاخذ القيمه تاع كا وبالنسبه للبي ثاني كيف دونك لا ليني هي اللي تتغير ولا كولون تبقى ثابته وتبقى توجور جي. دونك بالطريقه هذه راح نحسب la multiplication تاع دو ماتريس. Je vais maintenant passer à l'affichage تاع le résultat برك pour i allant de 1 à n faire pour j allant de 1 à n faire. هنا راح نافيشي العناصر تاع سي نقول équivalent C et G. Fin pour. Je sais que ceux qui font attention بالك يقولوا علاه ما فيشيناش هنا ديجا علاه نعاودوا لي بوكل plusieurs fois. انا j'aimerais bien برك
parce que mon objectif c'est pas l'optimisation, c'est pas de faire un million d'itérations. Euh, J'aimerais faire la séparation entre les entrées, le calcul et l'affichage. Donc هنا عندي affichage de C. باش الناس اللي يتبعوا معايا سورتو لي ديبيوتون سورتو اللي قاعدين يتعلموا في الالغوريثميك بور لا بروميير فوا باش الناس اللي يتبعوا معايا يقدروا يسيباريو بارفيتمون لي نوسيون هادوما اي سورتو يركزوا على ان بلوك دو كود à la fois. C'est pour ça que j'aimerais faire la séparation يعني ما بين la lecture, le traitement et l'affichage. Donc normalement tout est juste. Normalement le programme doit l'algorithme ديالي doit bien marcher. عندي une variable ناقصة برك اللي هي k. Donc هنا عندي EJK de type entier parce que استخدمت une troisième variable في la boucle ديالي. Et l'autre remarque برك c'est que le contenu تاع la matrice C راح يطافيش تحت بعضها. Mais درك نعدلو باش يطافيش نكومبيلي la première fois, نexécuter la première fois. Après نعدل le code باش تولي تطافيش كل ليني مع بعضها في C. Voilà. Donc c'est 30 هذيا هي الجودة تاع لا ليني الأولى تاع A ولا كولون الأولى تاع B اللي فيها 1 4 7. C'est un peu difficile à suivre. Premièrement راح نعدل شوية الكود باش يافيشي لا ماتريس سي كيما راهي مستوكية بعد كيما رانا نيماجينيو فيها. Et deuxièmement je vais faire le même exemple. Je vais faire le même exemple هذا باسكو حسبنا منه deux éléments déjà ونقدروا نحكموا عليهم لكان صح ولا غلطين. Donc premièrement راح ناجوتي راح نحي الالان هذيا وناجوتي يكريغ الان هنا une chaîne vide برك باه لي زيليمون دو لا ميم ليني يطافيشو قدام بعضاهم يا شاك فوا نافيشيو اون ليني نصوتيو لا ليني سويفونت كيما نكملوا كيما الجي توصل الان ومن بعد نخرجوا من لا بوكل هذه نصوتيو لا ليني سويفونت باسكو الاي راح يتانكريمونتا. هنا ثاني راح نحط جوست une virgule برك باش تسيباري لي زيليمون تاع la même ligne. Vous allez voir que ça ira mieux déjà. Donc, هذه la première ligne, هذه la deuxième ligne وهذه la troisième. Maintenant, راح نسيزي العناصر تاع نفس المثال هذا اللي خدمت لكم به. يعني في بلاصه ما نسيزي ارقام عشوائيه برك نعاود نسيزي المثال هذا ونشوفوا مع بعضنا لكن على الاقل في زوج عناصر دما اللي حسبناهم اسكو مدت لنا نفس النتيجه ولا لا. دونك نجربوا مع بعضنا. نبدا بلاسيزيتا لي زيليمون دو ا هي 1 2 3 2 5 1 4 3. ومن بعد لاسيزيتا لي زيليمون دو بي اللي هما 1 5 2 2 3 1 4 2 3. اي فوالا بوي فواغ بلي لهنا لو 12 هذه اللي حسبناها قبل بيدينا راهي صحيحه وال20 ثاني اللي حسبناها قبل بيدينا راهي صحيحه. نقدروا نعاودوا نحسبوا لي فالور الاخرين بور كونفيرمي برك مي سان فو با لا بان. يعني انا جو سوي سيغ بلي الالغوريثم راهو صحيح. تقدروا ديروا دوطخ اكزومبل تقدروا تكتبوا الالغوريثم عندكم وتكومباريو لي ريزولتا تاعو مع دي زوتي اون لين اللي يحسبوا لا ملتيبليكاسيون تاع دي ماتريس تقدروا تلقاو فاسيلمون. Et c'est tout, je pense que c'est la fin تاع c'est la fin تاع l'algorithme هذا. C'est le seul exemple اللي راح نديرو على la multiplication تاع c'est le seul exemple اللي راح نديرو وين نديرو على l'application تاع l'utilisation des matrices. Après إلا كان عندكم des exemples خلاف حاولوا تخدموا وحدكم حاولوا تلقاو des algorithmes حاولوا تكومباريو لي سوليوشن تاعكم مع لي سوليوشن ليني. إلا كان عندكم des questions bien sûr posez-moi في des commentaires برك وراح نحاول نريبوندي عليها.
Donc, je termine la vidéo هذه. À partir de la vidéo prochaine, نبداو نشوفوا les sous-programmes, Inch'Allah. نبداو نشوفوا les procédures et les fonctions et à quoi ça sert.